اے منی واجہ مڑاداریں واجہ استاد، مئے واجہ عابد آسکانی تو وش اتکے۔ مئے جست پورا نہ بوتنت۔ ہما اولی جست ءَ رند مارا گوانکو ءَ دروہت۔ انچو کہ واب منی چمانی شتگ دیریں، بلکے نیست کہ کسوے بیاری۔ اے تئی وتی جند ءِ شاعری ایں۔ ما لوٹیں کہ وتی دومی و سیمی سوداگر گیدی کسہ آں، اے دوئیں بنداں، دوئیں مسرعاں، دوئیں گالاں بیاریں سوداگر کتاب سرا۔ تو اے باروا تو چے گوشئے؟ مئے سوداگر گیدی کسہانی باروا۔ دومی جست ہمشیں کہ واجہ مئے ادب توکا 500 دانگ کتاب کہ ادیب، شاعر و اے دگہ قلمکار شنگ کناں، آ کتابجاہانی برگ بنت و پدا ہما کتابجاہانی ہرجان بنت و آ زر کتابجاہ یا کتابانی بہا کنوک پدا آہانی مزداں پہ واہنداں سر نہ کنت و آ برگ بنت و ورگ بنت و 500 دانہ کتاب کہ بلوچ راج توکا بہا نہ بیت، اے و یک دردی گپے۔ اے باروا تو چے گوشئے؟ و مئے گیدی کسہانی بارہ ءَ منتواراں۔ و باقی جست بیتگاں پیسریگیں ہما رہبند بارہ ءَ تو جوانی ءَ رہبند بارہ ءَ مارا سرپدی دات، گوشتنت، منتواریں۔ و انشاءاللہ گوشداروکاں، چاروکاں اے بارو ءَ، رہبند بارو ءَ سرپدی رسی و زبان و ادب ءِ تہا مئے ادب تہا چے کمزوری ہستیں، آ بارو ءَ ہم مختصر بگوش۔ منتوار۔ جی واجہ، ہنی کمکے پیسرتر مڑاداریں واجہ علی جان زامرانی ءَ شمئے دیما یک دو جست من کو۔ اے جستانی اولی گپ ہمیش انت کہ یک باز بلاہیں راجے کہ آئی ءَ بلوچ گوشاں۔ لہتے گوشی 3 کروڑ انت، لہتے گوشی 2 کروڑ نیم انت، لہتے گوشی 3 کروڑ نیم انت، بلے ہم بلاہیں راجے، 3 کروڑ اگہ تو بگر، 3 کروڑ نیم تو بگر، دنیا ءِ کنڈ کنڈ ءَ شنگ و تالان انت۔ نی پدا اے یک گپے کہ مئے کتاب وہدے شنگ من 500 دانگاں، گڑا اے وت چمدا ظاہر بی کہ یک نزوری یے مئے باسکانی تہا، مئے جند ءِ تہا ہست انت، اگاں نہ ہچ زبان تو نہ بیتکاں کہ مئے جنین آدم کہ مئے نیم تایاں، آ مئے وانگ و نبشتہ کنگ توکا ہمراہ نیاں۔ بیتکاں کہ مئے جند ما کہ مردین آدم ما ہم صد توکا کہ ہستیں 20 دانگ بلکہ نہیں۔ نی رہبند نزوری ہم بیتکاں کہ مر رہبند ہنچی جوانینے بہ بی، پدا وانینگ بہ بی کہ بدقسمتی ءَ وانینگ ہوں بیگا نہیں۔ نی سیمی بدقسمتی ہمشی کہ 50 سال گوستہ شتہ، اے رہبند ما نبشتہ کنگے، انگا مئے چاپ شنگی کچ کساس 500 آدم نہ رو، 1000 آدم نہ رو۔ اے ہم افسوسی خبرے۔ او اے چیز کہ ہستیں، ایشی ءِ دگہ یک سبب، دگہ یک چیز ایشی کہ مئے گورا ہما بلوچی کتابجاہ ہم چوشیں نیست کہ مئے ہمے کتاب 500 آدگراں بل، 10,000 ما چاپ نہ کنیں، 4000 ما چاپ نہ کنیں۔ ہمے 500 ہلچل بہ باں، ہم یکے و سبب ہمشے کہ ہما کتابجاہاں اگاں یکے کپے ہستیں، اگاں مردم وتی کتاباں داں، چو کہ من نشتگاں کراچی ءَ، من وتی کتاباں ہستیں، اگاں باڑو بکناں، بسا برواں اودا تربت ءَ یا دگہ جاگہے گوادر ءَ، من وتی 100 کتاب وا ایر نہ کناں، بلے اگاں 500 کتاب، 50 دانہ کتاب، 20 کتاب ایر بکناں، اے و ہمے کریہان دیما، ہمے بسانی کریہان دیما، انگا منا وامدار کناں۔ اے چیز راہبند سرا نہ ایں، اے چیز جوانیں رنگی ءَ دیما نہ ایں۔ پدا ہما کتابجاہاں اگاں تو ایر کنے، ہما کتابجاہ ہم بہتاور تئی کرا تلمل کناں، گار کناں، کم کناں، بیگواہ کناں۔ چو نوشا کہ ما وتی حق ءَ بریں، چہ اے حق ءَ کہ آہانی گیں، اے مزد آہانی بدیں۔ زبان ہم دیما رو، دیمترا ہما مردم یک کتابے چاپ کن۔ اے درو ہستیں مشکلاتاں زبان باروا کہ ہستیں، اے باروا چارگ و فکر کنگ لوٹی۔ پد دومی گپ کہ واجہ جا آ شعر ءِ یک درورے داتے کہ یک بلکے ہوں چوشیں نیستیں کہ یک قصوے بیاری واب چہ منی چماں شتا۔ گپ اشیں کہ ہو، آ ہم یک دور تاں گوشے گار بیتاں، بیگواہ بیتاں۔ اے دگہ دور آتکاں۔ راستی مئے بلکاں بے کساس چیز یات ءَ، باز چیز یات ءَ۔ قصو بلوچی گیدی ءِ قصو ہمینچو مردماں یات بیتگ کہ حد ءَ ہم حد۔ بلے ما دست نہ گپتاں، ما نبشتہ نہ کتاں۔ مئے راج توکا ہما شوق، ہما حب، ہما دوستی، ہما ازات نیست انت۔ آہاں پدا ہما قصو زرتنت و قبرش برتنت، قبرش برتنت، گار بیگواہ بوتنت۔ بلاہیں ہزانہ یا ہما ہزانہ بلوچ راج ءِ اندیکہ نا۔ آئی زند باروا، آئی زبان باروا، آئی روایتانی باروا، آئی دودانی باروا، آئی بہادری باروا، آئی میارجلی باروا، آئی دستپچی باروا، دراہیں چیز کہ استیں ہما گیدی ءِ قصوان توکا ترا دست کپتگ اتاں کہ بلوچ راج چونیں راج۔ بلے افسوس، ہما ہزارانی قصو یا و پہکا گار بیتنت و پدا قبراں برتنتش، ہما چیز انگا ہم ہست انت۔ رنگ ءَ ٹکر اتگاں، کم و گیش بیتگاں، تو رد و پد بیتگاں، بلے انگا ہست انت۔ و اے باز وشیں گپے کہ کم وہد بی واجہ علی جمعہ زامرانی و واجہ عبدالکریم لاشار ءِ ہمدستی و ہمسنتی ءَ ہمے گیدی ءِ قصوانی یک کتابے سوداگر یک چاپ شنگ بیتاں و مہلوکا و مردمان دوست کتا۔ آئی توکا جوانیں جوانیں گچینی قصو ہبر مان انت۔ نی پدا مردمانی طلب بیتا کہ ہمے چیزا برجاہ بداراں۔ گڑا آہاں واجہ علی جمعہ زامرانی ءَ گوں واجہ نصیر عاقل رند ءِ ہمراہی و ہمکوپگی و ہمدستی ءَ اپو سوداگر ءِ دومی بہر چو بی دگہ کتابے مستریں، باز مستریں چہ سوداگر یک ءَ، اے ہم ہستیں۔ ہنی چاپ و شنگ ءِ سیمسراں رستہ، انشاءاللہ بہارگاہ چاپ شنگ زیت ایشی ءَ چاپ کنت و مردمانی دستا کپیت کہ آہانی وانگا گوں، آئی وانگا گوں مردم باز پرسد باں۔ ہمے پیما اے دوئیں کتاباں چہ رند واجہ علی جمعہ زامرانی کہ وت یک زبان دوستیں مردمے، قصو دوستیں مردمے، شوہازکاریں مردمے، آئی ءَ کہ وتی گرانازیں گہار ءَ بازیں چیزے قصو جوانیں جوانیں یکجا جم کتا۔ انشاءاللہ اے دومیگا چہ رند پدا ہمائی ءَ شنگ کن و پدا آئی ءِ وتی جند ءِ واہگ ہمشیں کہ آ وتی اے کارا بزاں قصوانی چنگ و یک جاگہ جم کنگ، پدا اشاں سوداگر ناما یک، دو، سئے، چار ہمے حسابا دیما بران بکن، چاپ بران بکن، پدا کسیں اشاں چہ گاری ءَ برکینی۔ مئے دعا و نیک ہمشیں کہ واجہ ایں ہدا آئی ءَ ہاٹی بدنت، آ اے کارا کہ استیں دیما استیں بیاری۔ او گڈسرا ما وتی، منا وتی جندے کتابانی باروا آئی ءَ جست کتگ کہ ہنی تئی دست و دپی کتاب کجا؟ مڑادریں واجہ، منی کتاب چونایا 12 دانگ شنگ بیتا و 12، 13 دانگ کہ منی نہ دگرانی ہم، بلے منی ہیش و زانتکاریں مردمانی بیتگاں، من شوہاز کتگ و شنگ کتگاں۔ بزاں اے پیما دو درجن کتاب من دنینگا دیما آرتا، بہارگاہ چاپ شنگا شنگ کتگاں۔ ہنی ہما کتاب کہ منی دست و دپی کتاب انت، آ یکے منی غزلانی چارمی کتاب انت، بزاں دستونکانی، آ سسائے بہارگاہ انت، اے چارمی کتاب انت منی۔ او یک کتابے منی میر جنگی و میر زنگی کہ آ ماں اے مروچیگیں ہما تباہی آروکیں طوفان باروا نبشتہ کتا کہ مئے راج چو سیاہ مار ءَ پیتکا، آ ہمے نشہ انت۔ چہ چاہ ءَ بگر دانکہ تریاک ءَ و دگہ ہزارانی نشہ ءَ من درو کہ استیں وتی اے کتاب ءِ توکا بیان کتگاں۔ پدا ہمے کتاب یک دگہ ورنائی ءَ واجہ عابد بارکزئی ءَ ترجمہ کتا، ترینتا و فارسی زبان ءَ۔ پرچی رو ایرشتی بلوچستان ءَ اے نادراہی سک باز انت۔ ہما مردم اودے پدا فارسی زبان ءَ جوانتر آئی نیمگا کایاں۔ گڑا اے کتاب انشاءاللہ منی دست و دپی کتاب ہمے دوئیناں۔ ما امید کناں کہ ما و شما پہ وتی جند ءِ زبان ءِ بودناکی ءَ ہر کس ءَ وسے مان، ہر کس یک کاری ءَ بلد انت، ہر کسی دست ءَ یک کارے بیت کنت، آ بتکشی و وتی کار ءَ دیما ببا۔ زندگیں مردم، مردم داں زندگیں زانتکاراں گوشتہ وت کن، وہدے کہ میری بس۔ منتواراں واجہ تئی کہ تو مارا وہد ءَ، انچو کہ ما گوشتگ کہ واب منی چمانی شتہ دیریں، بہلکے نیست کہ قصوے بیاری۔ اے منی وشبہتی ایں کہ منا بے پٹ و پول ءَ، بے شوہاز ءَ منا انچیں جوانیں واجہ دست کپتگ کہ آہاں وت پہ منا گوشتگ کہ مئے قصہ ءَ نبشتہ کن، چہ آیاں تہا واجہ عبدالکریم لاچار، مئے یک جوانیں زانتکاریں براتے، شاعرے، واجہ نصیر عاقل رند کہ ما اولی سوداگر کہ واجہ عبدالکریم لاچار، کہ آئی ءَ منا ریکارڈ کتگ انت و من نبشتہ کتگ انت، وانوکاں باز پسند کتہ بلوچ راج ءَ۔ و دومی سوداگر کہ واجہ نصیر عاقل رند ءَ قصہ آورتگ انت و چہ آئی ءَ چہ وتی پیریناں اشکتگ انت، من نز آورتگ و نبشتہ کتگ انت و بہارگاہ چاپ شنگی کارگس ءَ واجہ استاد عابد آسکانی ءِ کماشی ءَ انشاءاللہ زوت شنگ بیت و شمئے دیما کئیت۔ مئے اولی کتاب پنچ گلگدار بوتہ۔ منی سیمی کتاب بے راہیں منزل انت۔ ما ہپت کتاب نبشتہ کتگ و ہشت ہمشیں چامبئی بیں۔ و نہمی کتاب منی بانکیں گہار، منی مکہیں مات بدل، گل نساء جمعہ زامرانی کہ منا آئی ءَ بازیں قصوے گوشتگ گوں۔ انشاءاللہ سیمی سوداگر گیدی قصہانی کہ آئی شوہازکار منی بانک و مکہیں گہاریں، بانک گل نساء جمعہ زامرانی انت۔ انشاءاللہ آ ہم شمئے دیما کئیت انت، چہ سوداگر دو ءَ و رند انشاءاللہ۔ امید کناں کہ شمارا دوست بی، شما ہرچی مارا گوش داشتا، ہرچی منی کتاب ونتگاں، ہرچی منا ساڑاتا، ہرچی منا دوست داشتا، ہرچی منا دوست نہ بوتا، ما درستانی منت واراں۔ و واجہ استاد عابد آسکانی ءِ باز منت واراں کہ آئی ءَ مدام منی دلبڈی کتا۔ و ادا اگاں ما بلوچی، ہما مردمانی کہ منا استیں سکین اش داتگ، یا ہما مردماں کہ منا یک لبزے و گالے سوج داتا، من درستانی منت واراں۔ درہیں واجہانی، ہرچی کہ منا ونتا، ہرچی کہ منا دلبڈی داتا، ہرچی کہ منا دوست داشتا، ہرچی کہ منا دوست نہ داشتا، درستانی منت واراں کہ آ منی نبشتانکاں پہ جوانی ءَ واناں، واٹس ایپ دیواناں، یا ہمے پیما کہ منی سوداگر یک دو ماہ، سئے ماہ توکا ہتم بوتا، مردماں زرتا ونتگش۔ امید کناں کہ منی آدگہ کتاب انچو شمارا دوست باں۔ و من و استاد واجہ عابد آسکانی ءِ باز منت واراں کہ آئی ءَ وتی وہد دات۔ مدام پہ بلوچی زبان ءِ دیمروی واسطہ آ ساڑی انت و آئی جہد مدام زندگ انت۔ ہما راجے، ہما قومے، ہما ادیب، ہما دانشور یا ہما راجاں دیما رواں کہ آہانی نیکیں واہگ مدام زندگ بہ باں، پہ بلوچ یا ہرچ راجے بہ بیت، آئی واہگ زندگ باں، آ وتی واسطہ دیمروی کت کن۔ امید کنیں کہ ما وتی ادیب، دانشور، نبشتہ کار، شاعراں درستاں چہ دزبندی کنیں کہ آ یکیں رہبند ءَ برواں، انچو کہ واجہ استاد عابد آسکانی ءَ گپ جتگ ءَ رہبند باروا، یکیں راہ ءَ برواں کہ مئے شمئے درستانی سوبمندی ایں۔ ہر یکے وتی راہ ءَ گرگ ءُ ہر یکے وتی راہ، رہبندے آ ہستیں، آ پتر ءَ انچو کہ یکوئی پتر ءَ گوات بارتیں۔ امید کہ ہوربندی و زانت ءِ کاروان ءَ ما شما درست بزوریں و بلوچی زبان ءِ دیمروی واسطہ جہد بکنیں۔ بلوچستان سبز و آجو بات، بلوچ راج ءِ دشمن گار و گمسار باتاں۔ علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت۔ منتواراں واجہ کماش استاد کہ تو منا وہد دا۔ اے تئی بلوچ دوستی، راج دوستی ایں کہ تو مئے وڑیں نابزانتی ءَ انچو وہد دیگ ءَ۔ انشاءاللہ ما پر امید آں کہ مئے جہدانی برکت ءَ مئے واہگ ہمش ایں کہ اگاں ہر کسے قصہ و داستانی بارہ ءَ زانتکاریں آ ہمیشاں نیمگ ءَ دلگوش بکن۔ اگاں یکے نازینک و شعرانی بارو ءَ زانتکاریں آ ہمیشاں چنت و مچ بکن۔ اگاں یکے دگہ روایتانی جم کنگ ءِ بارو ءَ ایں آ ہماہاں، ہر یکے یک مردمے یک کارے ہستے کت کن۔ اچھا، باید انت کہ ہستیں ما ہمے کار ءَ دیما ببریں، اے مئے کار ایں، ما اے دیما بریں، دگہ کسے برتی نہ کن و نہ بارتی، اگاں بارتی ہوں راستی نہ با۔ منت واراں۔ گڈسرا ما گلیں تگران ءِ دیوان ءِ و مڑاداریں تگران ءِ رندانی، واجہانی، تگران ءِ نندوکانی کہ تگران و زامران ءِ میر و واجہانی و رندانی ما درستانی منت ءَ گراں کہ آہاں گیدی قصہ دومی سوداگر واسطہ منا کمک کتا، آہاں منا وتی کوپگاں زرتا۔ ما درہیں گلیں تگران ءِ دیوان ءِ باسکانی منت واراں و گلیں، یعنی سجہیں تگران ءِ رندانی، واجہانی، نندوکانی درستانی ما منت واراں کہ آہاں منا اے شرپ داتا و منی کتاب چہ تگران ءِ واجہ و کماش و براتانی برکت ءَ بلوچ راج ءِ دیما پیداگیں۔ شمئے درستانی منت وار، شمئے کستر علی جمعہ زامرانی۔